Division de maths, quatrième primaire, mois de mars. On commence par choisir la bonne réponse. 0,2 égale demi, 10 sur 2, 20 sur 100, 2 sur 100. 0,2 égale, il m'a fallu donner 2 sur 10. طيب احنا لو بصينا هنا في الشوا مش هنلاقي 20، مش هنلاقي 2 سور 10، لكن هنلاقي 20 سور 100. طب 20 سور 100 لو انا عملت 0 avec le 0 en bas donc égal 2 سور 10 يعني 20 سور 100. 2 lequel des éléments suivants représente demi droite AB؟ المفروض معنا احنا طبعا واخدين في فيديو قبل كده سيجمون ودروات ودمي دروات. معنى كلمة demi droite يعني commence par A et termine par B. commence par A و B وفي فلاش رايح. مين الديسان اللي بتعبر عن demi droite AB؟ هنا ديسان AB commence par A و après B. page 2 la figure correspondante représente deux droites séquentes parallèle, perpendiculaire autrement. نعرفين إن سيكونت يعني ده الشكل بتاعهم. parallèle مش متقابلين خالص، ده في وش بعض، أو بنقول عليهم كده أنراب متوازيين. طبعا أنا بقول المصطلحات شوية أنراب عشان أولياء الأمور يقدروا يتابعوا مع أولادهم. perpendicular اللي هو دايما بيكون عامل انجل دروا 90 دجري واوتر ما يعني حاجة تانية. فالشكل اللي قدامي هنا ده معناه ان هو سيكونت. une bouteille avec 5 sur 10 litres d'huile et une autre bouteille avec 45 sur 100 litres d'huile. calculez la quantité d'huile dans les deux bouteilles en litres. ici مطلوب مني الدو بوتاي يعني بلس دونك 5 سور 10 بلس 45 سور 100 ايجال. ما ينفعش ان انا اشتغل وقلناها قبل كده في البلس او الموا والدينومينيتور مختلف فلازم يكونوا زي بعض. ممكن اعمل ايه؟ ممكن اقول 50 سور 100 جاجوت 0 لان هنا عندي 100 فلازم التاني يكون 100 واقدر بعد كده اعمل بلس 50 بلس 45 ايجال 80 15 سور 100 ودي الكونتيتي دويل دو دو بوتي. كان في نوت يعني جزء كده متضاف في المراجعة، الجزء اللي بالظبط يخص في اكزرسيس شوازي لا بون ريبونس اللي هي في 0.78 0.8. الجزء المضاف هو الغرض منه ازاي اعمل كومباريزون انتر لو دو نومبر ديسيمال. فمثلا لما اجي اقول 0.9 0.89 هنا عندي دو شيفر وهنا ان سول شيفر دونك جو دوا اجوتي 0 لازم ازود 0 عشان يبقى هنا في دو شيفر وهنا دو شيفر ابري لا فيرجول فتبقى 0.9 اللي هي بقت 90 بلو جران كو 89 0.45 0.54 هنا في دو شيفر وهنا دو شيفر فالكمباريزون واحدة مش محتاج أزود 0 عشان أخليهم قد بعض أو زي بعض فتبقى 0.54 بلو جران. في 0.7 0.70 هنا في دو شيفر فبالتالي لازم الناحية التانية كمان تبقى دو شيفر فأزود زيرو جاجوت زيرو عشان يبقوا زي بعض وفي الآخر طلعت إيجال. ده كان جزء شرح مضاف عشان يوضح فكرة شوازي لا بون ريبونس اللي هي في الباج عندنا في باج دو. دونك 0.8 جاجوت سي زيرو عشان يكونوا زي بعض فهنعمل سينيا لو جران عند 0.8. page 3 ici observe les éléments du diagramme en bâton. quel est le nom du graphe suivant? un diagramme en bâton, un diagramme en bâton double, un diagramme à point, un diagramme à image.
عندي في جور ساندي ديمونش لاندي ماردي ميركودي وكومباريزون اونتر كاتريم اي سانكيام بريمير. من الواضح هنا ان هو اون باتون، بس مش باتون واحد، مفيش بوان، يعني هو مش اللينيا اللي بيكون عليه بوان ولا ايماج، فهو اون باتون دوبل، لان عندي في كل جور في دو باتون، دونك ان دياجرام ا باتون او اون باتون دوبل. نيمرو ابري 1 إيجال كومبيان سنتيم؟ 1111. برضو هنا في جزء إكسبليكاسيون مضاف هنا كان بيشرح السنتيم وبيقول عن الفيرجول، يعني الفيرجول وبعدين دو شيفرة، ف يعني 1.40 فبقت 140، 2.30 فبقت 230، وبيتكلم ان الفيرجول مشيت الدو شيفر لو احنا بنتكلم عن السنتيم. فبالتالي لو هنرجع للفاي بتاعتنا 1 ايجال 100 سنتيم. Abir a acheté 5 sur 10 mètres de tissu et sa sœur a acheté 0,75 mètres de tissu. Quel est le total de ce que Mariam et sa sœur هو في النماذج مكتوبة عبير ومريم، طبعا هو يعني دي غلطة، هما المفروض ان الاتنين عبير او الاتنين مريم، بس هو الاسم مش هنقف عنده، يعني انا بس بوضح لكم، وممكن ترجعوا للموقع على اليوتيوب هتلاقوا اللي انا بقوله ده، بس انا رب. دونك احنا عندنا هنا فراكسيون ونمبر ديسيمال، ما ينفعش، فهغير النمبر ديسيمال لفراكسيون، يعني هيكون 75 سور صوم. دونك 5 سور 10 بلس 75 سور صوم. لسه كنا بنقول ما ينفعش الدينومينيتور يكون مختلف، هخلي دي 100 وبالتالي هخلي السنك 50، وأقدر إن أنا أعمل البلوس 50 بلوس 75 إيجال 125 سور 100 متر. يعني لو هعملها نمبر فراكسيونير هقول ال 125 فيها 125 سور 100 متر، ده التوتال. Voici la bonne réponse, 6,75 centièmes en forme standard, 6,75, 75,6, 67,5, 0,675. Ou il y a aussi une chose modif l'exercice. Il y a ندي اكزامبل انه 7,36، فقال ان ال 7 يونيتي وال 3 ديزيام وال 6 سنتيام، وتبقى 7 بلس 0,3 بلس 0,06. ده كان اكزامبل عشان يشرح الفورم ويشرح ازاي بنحل اكزرسيس زي كده. فاحنا لو هنرجع للاكزرسيس بتاعنا 6 اي 60 15 سنتيم، سي إيسي 6 إي 75 سنتيم أو فورم. A un point de départ et pas de point final. سي droite, demi-droite. سيجمون بوان. لسه كنا بنقول انه عنده ديبار وما فيش بوان فينال، يعني مكمل، دونك سي دومي دروات. La valeur de la fraction décimale qui exprime la partie ombrée, ombrée يعني المظللة، 100,13, 1,13, 0,113, 0,13. هنبص كده هنا على الفيجور. Ici, c'est 1 et 13.
Donc, 1,13. Complétez. Nombre de garçons et filles, et aussi on a sport préféré, handball, natation et basketball. Combien de filles préfèrent nager? لو هنيجي عند الناتاسيون هنشوف الجارسون اي في جارسون سي بلو اي في سي اورانج اورانج جوسكا نيميرو 10 دونك سي ناتاسيون كومبيان 10 Combien de garçons préfèrent le basketball? Les garçons en bleu et les filles en orange. Le basketball ici, garçons jusqu'à 12. Quel sport préfère le même nombre de garçons et de filles? Et le sport اللي بيحبها الجارسون قد الفي بالظبط. لو بصينا كده هنلاقي ان اللي قد بعض هما ناتاسيون. Donc c'est ناتاسيون. هنا بيسأل عن الرياضة نفسها عن السبور نفسه. Page 5. Choisis la bonne réponse. 93 centièmes, 0,93, 3,9, 0,3, 0,93. 93 centièmes, يعني في deux chiffres هنا وفي 0 avant, donc 0,93. La forme standard pour les nombres 3 unités et 4 centièmes est 3 unités et 4 centièmes, ou yani fi chiffre tani avant le 4, فتبقى 3,04. La forme étendue du nombre décimal 5,48 est 8 plus 0,4 plus 0,05. 5 plus 0,04 plus 0,8, 5 plus 0,4 plus 0,08, 5 plus 0,4 plus 0,5. هنا عندي 5 plus 0,4 plus 0,8 اللي هي unité و dixième و centième. Donc 5 plus 0,4 plus 0,08. L'un des élèves a enregistré les distances parcourues par un groupe d'élèves pour se rendre à l'école. Et elle était la suivante dans le tableau, dessine un diagramme en bâton. Ici, on a Rami, Hoda, Samir, Racha et la distance. Donc, le dessin. Dessin parti, awel wahed, هو كان Rami. Et après, Hoda et Racha et les distances ici, comme dans le tableau. On va dessiner des colonnes. Quel élève parcourt la plus longue distance? Distance la plus grande ou la plus longue, Hoda. Quel élève parcourt la distance la plus courte? أقصر واحد فيهم كان رشا. Ici, la distance. Choisis la bonne réponse. Le nombre de points d'intersection de deux droites perpendiculaires est Les droites perpendiculaires, احنا لسه كنا بنقول عليها انها بتترسم بالشكل ده بتعمل انجل دوا، فهو بيسألني على البوان يعني نقطة التقاطع، يعني بيتقابلوا في كومبيان دو بوان، فهم بيتقابلوا في بوان واحدة، دونك ان. Le nombre de l'axe de symétrie dans le carré ايه؟ هنرسم الكاري مع بعض، ايه ده؟ الأكس دو سيمتري بتاعته 4.
ممكن أعمله من هنا وممكن من هنا، هتديني كاتر أكس بروكسيميتي. Page 5, page 7, pardon. La figure correspondante représente deux droites. لسه كنت بقول فوق البيربونديكولير والبارالال والسكونت، فإن الفيجور اللي قدامي هيكون بارالال. Le tableau représente les heures de sommeil pour Amjad et Karim. Dessine un diagramme en bâton double. وهنا عندي التابلو قدامي. أو ممكن وأمجد أون أورانج، وهنبتدي نعمل ديسيني ليل دو جور، يعني مثلا كريم أه كاتر سور سانك دون سامدي، مي أمجد إيه أه دو سور سانك، وهكذا. هنعمل كريم أمجد كريم أمجد كريم أمجد، ونكتب الجور أون با اللي هم سامدي لندي ميركودي إيه فوندردي، و ديسين لي باتون او لي كود. في عندي كيستيون، كيل سون لي زور توتال دو سومي لو لاندي بور امجد اي كريم؟ لو هنرجع للاندي هنلاقي انه كريم ان اي ان سور سينك، وكريم اي امجد باردون جو اكسكوز، كريم اي ان اي ان سور 5 اي امجد سي 2. دونك 1 بلس 2 ايجال 3 اي ان سور 5، ده النمبر توتال، لانه مادام قال لي نمبر توتال يعني بلس 1 سور 5 بلس 2 ايجال 3 اي ان سور 5. شوزي لا بون ريبونس. La formule verbale du nombre décimal 5,3 et 5 300e 5 3 dixièmes, 3 50 centièmes, 5 30 dixièmes, 5 et 3 dixièmes, 5 unités et 3 dixièmes. 6 sur 10, 0,34. 0,34 décimales et 6 sur 10 fractions. Donc 0,34, il y a 34 sur 100, les deux chiffres, 100. كده أقدر أعمل الكومباريزون بتاعتي، بس لسه باقي إن أنا جاجوت إيسي زيرو وإيسي زيرو عشان يكونوا ميم دينوميناتور، فهقول 60 سور 100. 60 سور 100 إي 34 سور 100، طبعا 60 إي بلو جران كو 34 سور 100. لاكيل دي ليني أو دي دروات سويفونت سون دو ليني أو دو دروات بيربونديكولير؟ perpendiculaire. احنا اتفقنا ان perpendiculaire بتعمل angle droit. Donc ça. Samer a besoin de 1,25 sur 100 mètres de tissu pour faire un pantalon. Et son frère a besoin de 1 et 2 sur 10 mètres de tissu pour faire un autre pantalon. Combien de mètres ont-ils besoin pour faire les deux pantalons? De plus. Donc 1 et 25 sur 100 plus 1 et 2 sur 10. Bardo, il y a les amis qui ont même dans le dénominateur. Donc j'ajoute 0. C'est 20 sur 100 égale 1 plus 1 égale 2. 25 plus 20 égale 45 sur 100 mètres de tissu. J'ai terminé. Bonne chance à l'examen et au revoir.